هيئن ڪجو، هي هتي مان بيٺو نه. هي پوئتي ئي بيهندا سر. هتي بيهو هتي وارا، باقي هيئن ڪري لائن ڪري بيهجو، ٺيڪ آ. اهو ٿورو خاص ٿيندو. مان اڄ هٿ ڏيان سويا. هاڻي ملڻ آيون ته هٿ ته ڏيندو هڪ ٻئي کي نه، باقي ڇا ڪو وڙهيل هو ڇا؟ توکي قربان ڪيو. آرام سان آرام سان. ها. السلام عليڪم. وعليڪم السلام هاشم خان. خير دعا. خوش آهين؟ خير توهان خوش آهيو؟ اوڪي سر اينڊ ماسٽر ڏيو تان بس ابا تو هليو ويندي هي هيڏي ها پوء وڃو. ها هي چوا صلاح ته هڻا ها نه ٿو منهنجو ڇو؟ اسٽينڊ باء ٽيپ رول ڪيو سر. حشمت خان ترسي ها ڪو ننگر پاڻي ڪو ٻي خدمت چاڪري. مهرباني جابر خان. پوء لک احسان دعائن جي ياد. ٺيڪ ٺيڪ. ڪيو سر. حشمت خان ترسي آن ڪو ننگر پاڻي ڪا ٻي خدمت چاڪري ڪيان ٿو جي. مهرباني جابر خان مون کي ٿورو جلدي آهي هن مهل انشاء الله ٻئي دفعي اچبو چانهه پيئنداسين گڏ. چڱو مهرباني خدا حافظ. دعائن جي ياد. Thank you. Thank you. Western by tape role ڪيو سر. حشمت خان ٻيو ته خير آ ڀلا هن غريب خاني تي خير نه اچڻ. جي جابر خان مان هتان گذريم پئي سوچيم ته اوهان کي سلام ڪندو هلان. وڏي خوشي ٿي مهرباني تنهنجي. تمام سٺو ٿيو آهي تون آيو آهين هن سان گڏ چئي وڃو ڏاڍي خوشي ٿي هو اڪيلي خوشي چيو نه توهان. ها تمام سٺو ٿيو جو اڄ تون آيو آهين مون کي خوشي ٿي آهي. تمام سٺو ٿيو مون کي ڏاڍي خوشي ٿي جو تون اسان وٽ آيو آهين. جي جي جابر خان ڇو ته توهان هن طرح جا چڱا آهيو ۽ توهان سان ملڻ جي لاء هر ماڻهو جي خواهش هوندي آهي ائين سوچيم ته مان به توهان سان ملان جيئن هن طرح جو جيڪو امن امان آهي اهو قائم رهي. بس حشمت خان بابا اسان جي ته ڪوشش هوندي آهي ته علائقي جي هر ماڻهو کي سک هجي هو سک جو ساهه کڻي ڇا رکيو آهي هن بدامني ۾ يا ڏاڍ ڏيکارڻ ۾. ماڻهو کي جيترو هيٺ ٿي گذارڻ گهرجي اوترو ڀلو آهي. جي جي بلڪل صحيح ٿا چئو توهان جاويد خان مان به انهي سوچ جو ماڻهو آهيان. مٿان شفقت جو هٿ نه رکندو تيسين تائين وڏيرو ڪجهه به ڪونهي ڪو. وڏيري جي عزت به ان راڄ سان آهي سو ان جي ڪري راڄ جي عزت ڪرڻ ضروري آهي. جي جي بلڪل توهان صحيح ٿا چئو جاويد خان. ٿورو چر پر تون ته لاش لڳو بيٺو آهين ڪجهه ايڪسپريشن ڏي. ڪاڏي چر پر تون شايد ٻاهر وڃي ته تون شايد ٺيڪ آ ٺيڪ آ ڪيو سر ڪيو سر. الائي ڪاٿي ويا سر. ها بس هتي اهو ٿي ويو هاڻي موڪلاڻي ڪريس بس گرمي آ. ٺيڪ آ سر ڪيو. جي بلڪل صحيح ٿا چئو جابر خان. ڪيو ڪيو. ڪيو سر. پوء هاڻي ڪيو بس. اوڪي سر. حشمت خان بابا منهنجا حشمت خان بابا منهنجي دل جي حشمت خان بابا منهنجي دل جيان منهنجي اوطاق جا دروازا هميشه هر ماڻهو جي لاء کليل آهن. جڏهن به جنهن به قسم جي ڪا مدد گهرجي مان حاضر آهيان. يار مان ته چوان ٿو ترسي آن ڪا خدمت چاڪري يار مان ته چوان ٿو ترسي آن ڪو ننگر پاڻي ڪا خدمت چاڪري ڪري وٺون آن. نه جاويد خان وري ٻئي چڪر ڏاڍي جلدي آهي هاڻي مان هلان ٿو ٺيڪ آهي. چڱو thank you. چڱو خدا حافظ. چل هٿ وارو وري ڏئي وڃو چڱو خدا حافظ. چڱو جيئن تنهنجي چڱو جيئن تنهنجي مرضي خدا حافظ. اچو.